تراکتور یا پرسپولیس؟ تراکتور یا پرسپولیس؟ تراکتور! یاشاسین آذربایجان. خب، نییه تراکتور؟ سؤرم ده. تراکتورچو یا پرسپولیسچی، سیز یا آیری تیم؟ من تراکتورچویام. خب، نییه تراکتور، نییه آیری تیم یوخ؟ اولاً بیر تعصب اوچون ده، بیر ده واقعاً تراکتورون همیشه حاققینی یئیرلر. تأسف. یوخ، اونا گؤره من تراکتورچویام. تراکتور. نییه تراکتور؟ چونکی تورکلرین نمادیدیر. ماشین‌سازی، قدیمی. ماشین‌سازی. باخ، ایندی بو بللی اولوبدور یا. عشق، همیشه عشقیدیر. هئچ کدوم، مرسی. تراکتور. سیزین نظرینیز؟ تراکتور. تراکتور. نییه تراکتور، نییه آیری تیم یوخ؟ آذربایجان شرقی. سیزین اؤز تیمیمیزدیر، هه؟ بلی. تامام، یاشاسین. یاشاسین آذربایجان. تراکتور. خب، نییه؟ چونکی هم اؤز تیمیمیزدیر، هم اؤز شهریمیزین تیمیمیزدیر، هم ده لیاقتی وار. تراکتور یا پرسپولیس نئجه‌دیر؟ من توپا باخمارام، اونا گؤره ده. آمما بیرینی سئچسز، هانسینی سئچرسینیز؟ باخ، صد در صد تراکتور اولاجاق. نییه تراکتور؟ باخ، هامی طرفداردیر دا، هله اؤز زبانلارین طرفداریدیر، بیر ده تعصب چکیر. تعصب اؤلور. بلی. تراکتور. نییه؟ چونکی اؤز دیلیمیزدیر، اؤز شهریمیزدیر. نییه؟ اؤز تیمیمیزدیر. هه، بو دا یعنی پرسپولیس اولدون، نه بیلیم. تراکتور، نییه تراکتور؟ بالاخره تورکوک دا، بللی ائله. تراکتور. نییه تراکتور؟ چونکی تبریزلی‌ییک. تراکتور دا معلومدور. نییه تراکتور؟ تبریزلی‌ییک، اونون. تراکتور دا. تراکتور. بو تراکتورو توتاجاقدیر. خب، نییه تراکتور؟ برای اینکه تیم بهترین اویونچولاری وار، بهترین موقعیتی، ایندی جدولی واردی. فقط به خاطر بو کی اوتاجاق طرفداریسیز؟ یوخ. اولاً، قشنگ اویونچولار وار، حساب شده مربی‌سی یاخشی مربی‌دیر. هله پرسپولیس ده تازا اوزه دوشور، معلوم اولمور. اوتا بیلر یوخ، ولی من فیکیر ائدیرم، ایکی هئچه اوتار. تراکتور. نییه تراکتور؟ چونکی بیز تورکوک. تراکتور یا پرسپولیس؟ هامیمیزین آنا. تراکتور. تراکتور. نییه؟ تیم تبریز، تبریزی. تراکتور، هارای، هارای.